अस्सलाम वालेकुम शिष्टो ब्लेदरो, क्या हाल चाल है? ठीक ठाक हो ना? खैरियत से ना? फिट फाट हो ना? ये मेरे ब्लेदर की शादी है। ये देखो इसकी चेहरे पे मुस्कुराहट, आए मजे मजे। हाँ दोस्तों, सब ने आना ठीक है मेरी शादी पे। वो खाना माना खाना चले जाना ठीक है, टेंशन नहीं लेनी। هی د سیاخ ته سم اکو پښتنې د غونچکول نه د غونچکول خلکو مخ کې سوارګر د 10 روپۍ ورکړي د خو ځان خرو واخله لکه د 10 روپۍ ورنیشي میشي په ونه کې په د سوارګر د سم مخ راړولي ها کسه چې اج ته په لور نشم سترګې خوښې دي د ار وچې زلبې دي د ار لشکې لشکې شنې دي د ار خپل میدان अंकल ये कौन है? ये शबनम का आशिक है। शबनम ने इसे छोड़कर किसी और से शादी कर ली। अंकल ये कौन है? ये वो है जिससे शबनम की शादी हुई। کده دې خلکو د لاسه خو ما غټه ګړۍ لرې کړه بیا م اوازونه دا وګوره دې شاخې تاخې زوی ته اواز یې وکړه ورشه په ګټې حاجي ښه خبره وره څه ټایم دی ټایم 11 بجې دي خو نیکه د خدای دپاره بیا داسې مه وایه زه پې غوسه کېږم لاړم لنکی ارمیشه گرزی بیزیا شڑلمیه دی وقت بچیا شڑلمیه دی وقت بچیا منلا